منهنجي ننڍڙي جي آ شادي، منهنجي ٻچڙي جي آ شادي، منهنجا دوست ايندا، منهنجا يار ايندا، مون کي پوها ڏيندا، مون کي هار پارائيندا، منهنجي ٻچڙي جي شادي ٿيندي، ماڻهو گڏ ٿيندا، ڏاڍيون موجون ٿينديون سائين، ڏاڍيون مستيون ٿينديون. جمعا جمعا در ته کليا پيا آهن. اڙي يار اچي ويو يا خير ته آهي؟ خير آ بابا خير آ خير آ هليا هليا هليا. آيو آيو آيو. او جاني بسم الله بسم الله. السلام عليڪم. وعليڪم السلام. ڪافي ڏينهن کان پوء خوشي پيار. خير آ خوشي خير. ويهه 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 ويهه. اڙي بابا ويهه تون پنهنجو گهر اٿئي. اڙي آئون سڄو ڏينهن ويٺا تون ويهه ويهه. اڙي مهمان تون ئي. اڙي تون اڳ ۾ ويهه تون بابا مهمان اسان جو خاص. اڙي بابا تون گرمي مان ئي ويهه ته سهي. ها. ويهه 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 پنهنجو گهر اٿئي ويهه ته سهي ڀلا هاڻي انهي تي بحث. تون ويهه ڀلا واڍڻ کان ٿو ويهان. اڙي بابا تون مهمان ئي ويهه هن جا. ويهه ضد ڪندي يار. ويهه ويهه. خوش خير تيار. بسم الله بسم الله تيار خوش ٻيو خير آ. بس يار طبيعت صحيح آ. ڇڏيو ماري. گرمين ماري ڇڏيو آ نه. ها ساهه ٿو اصل مجهي. ٻيا وري ماڻهن جا ڀت روز روز. اري ڪالهه ڀت تي ويو هان منهنجو هانء ٻڏي ويو ساهه پيو وڃي منهنجو. آڻي ڏنو رڳو پاڏو اچي مون ڀول ڪري کاڌو. پوء ته بابا پاڏو کاڌم هت سائين رات چوندي ڊرپون اهي تنهنجون ٿيلهيون اهي ڊاڪٽر ئي پريشان ٿي ويو پيٽ پيو هلي. دست الٽيون جهڙو پاڏو جهرو جهرو منهنجي پيٽ مان پيو نڪري. الله. ههڙي گرمي ڀت ڪرڻ جو لاچار ڪهڙو آ کل اڳ ڀڄي ٿي وڃي. ڪيو ڪهڙي ڄٽ ڀت هو. اڙي هو هڪڙو تو وانگر دوست منهنجو گهاٽو سو وري چي اچجان پر مون چيو بابا ڇوڪرن کي ته موڪليان چي نه بابا توکي اچڻو پوندو. پوء يار هي تو ظلم ڪيو تارو ڪو دوست ڪونه هو جنهن توکي ڀت جي دعوت ڏني هو دوست هو ئي ڪونه تنهنجو. مون ته هينئر ڀتن کائڻ ڪري ڇڏي توبه. ها توبه. بابا جيڪو سنگت ڀت ڪري ان کي چئو بابا ٻه ٽي ڏينهن ترسو پوء کڻي ڀت ڪيو ڀلا ظلم جي گرمي لڳي پئي آ رڳو ڀتن جي وٺو ٽانگ وٺ نه ڪاڍ تون ڏي خبر هي ڇا کوکا بوکا پنا ونا کائي ٿي ڪيڏانهن پيو وڃين. هاڻ ٻڌ تون جنهن دوست جو ڀت کائي آيو هئين نه انهي ڪيو هي پاڏو ۽ پاڏو خبر ٿي ته ڳرو آ گرمي ۾ ڳرو آ. مارو ڀت آهي خبر اٿئي نه. مارو ننڍڙو ٻچو شاديء لائق ٿي ويو اٿئي. يار هيڏي ڪهاڻي ٻڌايمئي. ها. هاڻي تنهنجو ڇورو انهي وڇونء جي شادي آ. پوء وڇونء جي. اهو هڪدم وڏو ٿي ويو. اڙي بابا وڏا ٿي ويو سڄو ڏينهن تنهنجا ڀوڳ ڏسي ڏسي ڇوڪرا وڏا ٿي ويا. اڙي يار پوء منهنجا بابا لا ڀاڄڙا جا. ڀلا هي گرمي جا ٻه مهينا ڇڏي پوء ڀلا پوء ڪارو منهن دانگيء مان ڪيو هو. بابا ڇوڪرن جو به ضد يار ٻي ڳالهه ڪانهي ڪا. ڏسان موسم لڳي پئي آ، گرمي به آهي ۽ مرغي به ڪجهه سستڙي ٿي آ، مڙئي تڏهن مون چيو ڀلا ڇوڪري جو شوق پورو ڪري ڇڏيون، پوء خبر آ وري سيارو اچي وري مهانگي ٿئي هر شيء، هينئر انهيء ڪري مڙئي. معنيٰ ماڻهو ڀلي مرن ۽ سستائيء ڪري ٿا معنيٰ ڀت ڪن. اڙي پوء هو نڀاڳا تنهنجو جو دوست وڃي پاڏو ڪيو نه، مون ته مرغي ڪئي آ نه. اچ ڪارڊ وٺ، لازمي اچجان چريا، دل ۾ ڀلا چريو پريشان ٿي ويو هروڀرو. انهي ۾ ڀلا ڇا ڪا سوکڙي ٻوکڙي آندي اٿئي يا منهنجي لاء؟ نه نه هي ڇوڪري جا جوتا آهن، منهنجي ٻچي جا جوتا آهن، گهوٽ جي وڃانس. گهوٽ جا؟ ها ها منهنجي رب ڏني جا جوتا آهن. راڻي، جاني يار هي پنهنجي جڳهه تي آهي، منهنجو ڀاء ۽ دوست آهين، پر هينئر ڀت کائڻ کان گرمي مون ڇڏي آهي گار. گار. آئون ڪنهن جي ڀت تي ڪونه ويندس، سڏ تنهنجو اسان ڀرينداسون حاضر، توکي موٽايون ڪونه ٿا. هاڻي آئون توکي ڀلي ڳالهه ٻڌايان نه. ها ڀلي ٻڌاء. انهي اچڻ کان هن گرميء مان سٺو آ ته هي 500 رپيا تون منهنجا اچي هي لکرائي ڇڏجان. 500؟ هي لکي ڇڏجان تون 500 رپيا منهنجا. يار 500 ته توارو ڀت ڏس آئون مون هاڻ جيڪو هن ڀت توارو کائي ويو هوس اهو ته سياري ۾ جيڪو تو ڪيو آئون توکي 1000 رپيا ڏئي ويس. پوء ته تون سياري ۾ ڪر ته آئون توکي 1500 ڏيندس. هاڻي ههڙي قهر جي گرميء ڀت ٿا ڪيو هاڻي جي آئون تنهنجو ڀت کائڻ اچان ٺيڪ آ نه 1000 رپيا توکي ڏيان وري 5000 ڊاڪٽرن کي ڏيان فائدو گهڻو؟ 5000 ڊاڪٽر کي. گرمي ڏسي ڪونه قهر جي. گرمي ته آهي پر هاڻي مون لاء دوستن لاء ڪجهه ٽيم ڪڍبو يا هاڻي. بابا اهي تون لکرائي ڇڏ نه بس آئون ڪونه ايندس بس حاضري ٿي وئي تنهنجو ديدار ٿي ويو بس وڇون کي سلام اچجان يا چاچو سلام ڏيندو ئي. يار هيترو ته آئون خرچ ڪري آيو ڪرايو ڀاڙو هيڏانهن هوڏانهن. اڙي پوء بابا مون ڪهڙو ڏوهه ڪيو آهي پوء سياري ۾ ڀت ڪري نه هينئر حالت ڏس ڪهڙي لڳي پئي آهي حالت ڏس ماڻهو يار فائدو پيا وٺون آرڻ جو. ڪهڙو ٿا فائدو وٺو. يار ٻڌاء ۾ ڪجهه سستائي ٿي آهي. ماڻهو ڀلي مرن توهان کي سستائي جي لڳي آهي. يار ڪمال ٿا ڪيو. بابا هي 500 اٿئي منهنجي طرفان. پوء 500 يا پورا 1000 ته ڏي ته تنهنجو مٿان نالو لکاريان جمعو جڳاڙي. بس 500 ئي لکرائجان، منهنجي نالي جي پرواهه ئي ڪانهي ڪا. ماڻهو ته مرن ها ڪي ڀت جي لڳي آهي. مون گار وجهي ٻيهر ڀت ڪنهنجو ڪونه کاڌو. يار اهو ته. ياري دوستي پنهنجي جڳهه تان ويهه ته توکي شربت پياريان ليمن جو. ها. مٺائي توکي کارايان. ها. باقي جيڪو آهي نه ته پوء يارو ياري 500 رپيا اٿئي لکرائي ڇڏجان. تو 1000 نو ته تو سياري ۾ ڀت ڪيو نه. ها پوء مون ته سياري ۾ ڪيو. تو 1000 نو ته مون ته سياري ۾ ڀت ڪيو نه. ها. هين؟ ها. تون گرمي ۾ ڇو پيو ڀت ڪرين؟ سياري ۾ ڪر. اڙي يار اها وري ساڳي ڳالهه ٻڌائين ته پيو نه ڇوڪري. يار تون هاڻي ڪنهن جي ڳالهه کي مڃ، مون گار وجهان ڀت ڪونه کائيندس، تنهنجي مرضي آهي ڀلي ڪاوڙجي پئين يا ڪاوڙجي پئين. پوء ڪونه ايندين؟ سمجهه رهين يا خوش رهين ڪونه ايندوسانس بس. اڄ ڪارڊ پنهنجو کڻي منهنجا لکرائي ڇڏيان 500. نه پوء ڪارڊ ته رکو نه هاڻ وري دل ۾ نه ڪر. اڙي بابا وڃ بس گرمي ٿي ساڙي. يار جمعا اچي بس هاڻ تون ڀت تي ڪو ٿو اچي پئسو اتي ڪر هٿ اتي ڪر يار هاڻ. اڙي بابا تون لکي ڇڏجان نه. نه بابا بس اهي الله توکي گنجو ڏي بابا اچي بس. يار ٻاراڻي تو نه. ٻاراڻي ڪو ٿو ڪيان يار دوستن کان سوا ڀت ڪهڙو يار هاڻ. ڇو ٿو ڪرين سياري ۾ ڪر نه. يار نه بس بس گنج ٿي ويو ماڻهو پيا اچن ته جمعو جگاڙي ڀت تي لازمي اچي تو جهڙو ماڻهو پوء ڀت ۾ نه اچي پوء اسان جي ڀت ڪرڻ جو فائدو ڪهڙو هي تون رکي ڇڏ يار شابس يار ڪلام الله. ظلم ٿو ڪري. جمعا تو ڀت ڪيو اسان پنهنجو يار تو ڳائڻ ۾ پيسا ناچڻ ۾ پيسا ڀت ۾ شامل ٿيڻ جا پيسا ۽ يار تو ته اڄ ڪمال ڪري ڇڏيو اڄ کان پوء بابا مون ۽ پرڻو پنهنجي دوستي ختم ختم اڄ ٻڌائين ٿو ٻيهر آسرو نه ڪجان جوتا رهجي ويا منهنجا جوتا ڏي. معنيٰ ڀت جي لاء ڪري ياري دوستي ختم ٿي وئي. باقي ڀائي منهنجا ماڻهو نڪ وڍيندا اهي تنهنجي ڪري ته مون ڀت ڪيو. توکي نڪ آهي ڪٿي جو ماڻهو وڍيندي. توکي چوان پيو نه ته تون ڀت سياري ۾ ڪر. نڪ ڪونهي ڪو ماڻهو کلائي ڇڏي معنيٰ تنهنجي ڪري مون ڀت ڪيو. ها اڙي گرمي جگري يار به جدا ڪري ڇڏي. جمعو پنهنجا تي صحيح آ يار. پوء يار. ماڻهن جو ٿو گرمي ۾ ساهه وڃي ۽ ماڻهن کي لڳي آ ڀت جي مرغي سستي آ فلاڻ سستي آ اهي به 500 روپيا بچا اهڙي ياري کي هاڻي کڏ ۾ جيڪا سر وڃائي چوانس بابا ڀتن کائڻ کان مون گاري ڇڏيان ٻيهر ڀت ڪونه کائيندس گرمين ۾ ساهه ٿو وڃي ماڻهن کي ڀيڻا ڪجهه ٿئي ئي ڪونه ٿو. ههڙي قهر جي گرمي ماڻهن کي ڀت ياد آهن، ماڻهن کي خدا جو خوف ئي ڪونهي ڪو. رڳو ڀت، رڳو ڀت، رڳو ڀت کائي کائي ڇتا ٿي پيا آهيون. ماڻهو ٿا مرن.